بسم الله الرحمٰن الرحيم سر بلاول داستان ٽيون. مار م متعيل کي، مجوسيء کي مار. وڏي جنگ م وسار، ننڍيان نفعو ناهي ڪي. هاڻي هن هي ٻه ٽي بيت آهن، تن ۾ اهو ذڪر آهي نفس جو. نفس اماره، نفس لوامه، نفس مطمئنه. ته چئي ٿو مار م متعيل کي، نفس مطمئنه کي نه مار، مجوسيء کي مار. اماره جيڪو نفس آهي، انهيء کي مار. وڏي جنگ م وسار، ننڍيان نفعو ناهي ڪي. هاڻي جنگيون ٻن قسمن جون آهن، هڪڙو آهي جهاد اڪبر، ٻيو جهاد اصغر. چئي ٿو وڏي جنگ م وسار، جهاد اڪبر اٿئي نفس اماره سان جنگ، انهيء کي نه وسار. ننڍيان نفعو ناهي ڪي. هي جيڪو ميدان تي جيڪو آهي جهاد واري جيڪا جنگ آهي، انهيء کي چئي ٿو اهو اصغر جنگ اٿئي. اهو منڪرن سان جيڪا جنگ آهي، اها ننڍي جنگ اٿئي. وڏي جنگ اٿئي پنهنجي نفس اماره سان جنگ ڪر. اهو هڪڙو ذڪر به اچي ٿو نبي سائين جن ڪنهن جنگ تان فتح ڪري موٽيا ها ته پاڻ اصحابن سڳورن کي چيو ته پاڻ ننڍي جنگ کان هاڻ وڏي جنگ ڏي پيا هلون. ته ڪنهن اصحاب پڇيو ته سائين ڪيئن هيء ته جنگ وڏي هئي، هن ۾ ڪيڏا پنهنجا اصحاب شهيد به ٿي ويا. چي نه هيء وڏي جيڪا جنگ آهي اها آهي پنهنجي نفس سان جنگ، هيء ننڍي جنگ آهي. اها ڳالهه پيو ڪري. ننڍيان نفعو ناهي ڪو، وڏي وساري، مجوسي ماري، اصغر ڏي اچيج تون. ننڍيان نفعو ناهي، هي جهاد اصغر جيڪو آهي، انهي مان ڪو فائدو ڪونه اٿس، وڏي وساري، وڏي جيڪا جنگ جهاد اڪبر جيڪو آهي، نفس اماره واري جنگ کي وساري، هيء جيڪا ننڍي نفعي جيڪا جنگ آهي، انهي مان ڪو فائدو ڪونهي. مجوسي ماري، وري پنهنجي نفس کي ماري، اصغر ڏي اچيج تون، پوء تون اها جيڪا جهاد واري جنگ آهي، انهي ڏي تون پوء ڀلي اچ. سوين ٻيا سردار، پانڊپ سين نه پاڙيان. آهي مثل مينهن جي، سخي تنهنجي سار. حاتم هڙ 10,000، جهڙ تنهنجي جپيان. وري ان سردار جکري جو ذڪر آهي، ان جي سخا جو. سوين ٻيا سردار، ٻيا به سردار سوين آهن، پر پانڊپ سين نه پاڙيان. هن جکري سان جيڪو آهي سو سخيء سان نه ٿو برابر سمجهان. آهي مثل مينهن جي، سخي تنهنجي سار. اي سخي، تنهنجي سار سنڀال جيڪا تون لهين ٿو سا ائين پيو لهين، جيئن مينهن وسندو آهي ته سڀني کي سنڀاليندو آهي. حاتم هڙ 10,000، حاتم معنيٰ سخي ته دنيا ۾ هزارين آهن. جهڙ تنهنجي جهپيا، پر تنهنجو جيڪو فياضي جو ڪڪر انهن سڀني انهن کي مات ڏئي ڇڏي. جهڙ تنهنجي جهپيا، هزارين حاتم، ڪوجهن سندا ڪم، ڪاملريء ڪير ڪري. جهڙ تنهنجي جهپيا، تنهنجي سخائي جي فياضيء ڪڪر، هزارين حاتم، هزارين جيڪي حاتم هئا انهن کي جيڪو آهي سو انهن کي به مات ڏئي ڇڏي. ڪوجهن سندا ڪم، مسڪينن جا ڪم، ڪامل ريء ڪير ڪري؟ تون ئي بزرگ ۽ مڪمل انسان آهين، توکان سواء ٻيو ڪير ڪندو؟ ڪوجها پس ڪريم، جي آهين تنهنجي آسري. پائي پنهنجي پاٽ ۾، سگهو ڏي سليم، هٿان ٿو حليم، وڙ پڻ وڃن واسرا. الله سائينء جي به پنهنجي صفت آهي، ڪوجها پس ڪريم، اي الله سائين ڏس، ڪوجها مسڪينن کي ڏس، جي آهين تنهنجي آسري، جيڪي تنهنجي ئي آسري آهن. پائي پنهنجي پاٽ ۾، سگهو ڏي سليم، اي سالم! تون سگهو هنن کي پنهنجي پاٽ ۾، جيڪو هنن جو ٿانء آهي، ان ۾ وجهي ڏي. هٿان ٿو حليم، اي بردبار خدا، تنهنجي هٿان وڙ پڻ وڃن واسا، واسا، جيڪي بد ڪردار ماڻهو آهن، بدڪار جيڪي آهن، انهن کي به تون نوازين ٿو. جه اڌميو اڄ، ته وسندو سون پوريء. جال ڍئيندو جهنگ، جهنگ ڍئيندو جکرو. چئه ته جه اڌميو اڄ، جنهن مهل هيء اڄ وسيو، ته جه اڌميو اڄ، ته وسندو سون پوريون، ته سون جون پوريون وسنديون. جال ڍئيندو جهنگ، هيء جهر جهنگ کي ڍائي ڇڏيندو. جهنگ ڍئيندو جکرو. هي جيڪو جنگ آهي، هي جيڪو پهلوان آهي، سخي آهي، اهو سڀني کي ڍائي تار ڪري ڇڏيندو. اڌ ۾ اوڙا، لکين وهن واهڙا، سمي سرو چڪايو، پيئي شاهه اگتا. راهوء جي رهاڻ ۾ نه ڪو ڊپ نه ڊاء، هوتاڻيء هٿان وڙهه پڻ وڃن واسوا. هي ٿورو نقشو ٿو چٽي ته هن جي سخا جو حساب ائين آهي جيئن اڌ ۾ اوڙاهه، جيئن درياء وڏو جيڪو آهي سو يا سمنڊ اڌ ۾ پيو آهي. لکين وهن واهڙا ته ان منجهان جيڪي اندر ننڍا واهه يا شاخون لکن جي تعداد ۾ پيون وهن. سمي سرو چڪايو، پيئي شاهه وڌا. هن سمي به هڪڙو سنڌ شراب جو ڪو هڪڙو ڪو تيار ڪيو آهي، پيئي شاهه وڌا. اتي امير غريب سڀ پيا پيئن. راهوء جي رهاڻ ۾ نه ڪو ڊپ نه ڊاء. هاڻ راهو هتي ٿيندي مراد جکرو، تڏهن جکري جي ڪچهريء ۾ نه ڪو ڊپ نه ڊاء. جيڪو به اچي ٿو ان کي ڪنهن به قسم جو ڪو خوف خطرو ڪونهي، هو بي ڊپو اچي پيو. هوتاڻيء هٿان وڙهه پڻ وڃن واسوا. هن هوتاڻيء معنيٰ هن جکري جي هٿان وڙهه جيڪي بدڪار آهن سو به واسوا، اهي به نوازبا پيا وڃن. راهو تنهنجي ريت پر کنڊي پڌري. گهڻا گهوڙي چاڙهيا تو مسافر مسيت. پڇي ڪانه وڏيت جي آيا سي اگهيا. راهو تنهنجي ريت، اي جکرا تنهنجي ريت تنهنجي عادت پر کنڊي پڌري. پري پري کنڊن تائين مشهور آهي. گهڻا گهوڙي چاڙهيا تو مسافر مسيت. هاڻ مسافر مسيت ڇا هوندو جو اڳي مسڪين جيڪي ماڻهو هوندا ها مسافر اهي وري مسيت ۾ اچي رهندا ها ته پوء انهن کي وري پاڙي جا ماڻهو جيڪي اتي ماني ٽڪي کارائيندا ها ته چئي ٿو تو اهڙا مسڪين ماڻهو جيڪا انهن کي گهڻا گهوڙي چاڙهيا انهن کي تو تونگر ڪري ڇڏيو انهن کي پوء اهي جيڪي مسيت ۾ رهڻ وارا ماڻهو اهي گهوڙن تي پيا سواريون ڪن معنيٰ اهي امير ٿي ويا. پڇين ڪانه وڏي ته تون ڪا وڏي ننڍي ذات جي ڪانه ٿو پڇا ڪرين، جي آيا سي اڳيان، جيڪو تو وٽ آيو ان کي تو قبول ڪيو، ان کي تو نوازي ڇڏيو. ڏٺي جادم جکري، چت نه ٻيا چڙهن، ته ڪوهه کوهه کڄن، جو سر لڀي سڀرو. هڪڙي هيء به تمثيل ٿو ڏئي ته ڏٺي جادم جکري، چت نه ٻيا چڙهن. جادم جکري کي ٿو ڏسجي. ته ٻيو ڪو ڌيان تي اچي ئي ڪونه ٿو ته ڪوهه کوهه کڄن جو سر لڀي سڀرو. جيڪڏهن اسان کي ڪو ڀريل تلاء ملي وڃي ته هروڀرو کوهه ڇو کوٽيون؟ جڏهن اسان کي هڪڙو سخي ملي ويو آهي ته اسين ٻين پاسي ڇو وڃون؟ تڙ تڙ قيمت رس، سر نهارج سڀرو. ڏيندوئي لک لطيف چئي، راڄ راهوء جي رس. ولها جنهن وهيان ڪيا، پاڳ تنهن جي پس. ڪوڙيين لاهي ڪس، جو ڳالهائي ڳاٽ کڻي. تڙ تڙ قيمت رس، هن تڙ تي هن تڙ تي نه نهار. سر نهارج سڀرو، هڪڙو ئي ڪو چڱو ڀلو ڪو سر، ڪو ڍنڍ يا تلاء، سڀرو ڪو ڀريل ڪو ان اهو هٿ ڪر. معنيٰ اهو مراد هي آهي ته تون وچي تي هن هن سخيء وٽ نه وڃ، هي هڪڙو ئي سخي اهڙو آهي، انهيء ڏي تون اچ. ڏيندوئي لک لطيف چئي، راڄ راهوء جي رس. لطيف سائين چيو ته توکي لک ڏيندو، تون رڳو هن راهوء جي راڄ ۾ رس، هن جکري جي تون رڳو وٽ پهچ. ولها جنهن وهيان ڪيا، پاڳ تنهن جي پس. جيڪي مسڪين ماڻهو هو، انهن کي هن شاهوڪار ڪري ڇڏيو، تون هن جي رڳو سرداريء تائين پهچ، هلي ڏس هن جي. ڪوڙي لاهي ڪس، جو ڳالهائي ڳاٽ کڻي. جنهن مهل هي ڳالهائي ٿو، پنهنجو ڪر مٿي ڪري انهيء مهل ڳالهائي ٿو، تون ڏس، ڪيترن ماڻهن جا اوڏي مهل رڳو هن کي ڏسڻ سان فڪر مونجهارا ختم ٿيو وڃن. سمون سخاوت جي اڀو پڇي پر. ڪوٺي ڪنگالن کي ڏي دلاسو در. مٿي ولهن ور، ڏيهاڙي ڏاتار جي. سمون سخاوت جي اڀو پڇي پر. هي ته بيٺو رڳو پڇا ڪندو آهي، سخاوت ڪيئن ڪجي؟ ڪوٺي ڪنگالن کي، مسڪينن کي سڏي، ڏي دلاسو در. پنهنجي در تي گهرائي انهن کي دلاسو پيو ڏي، آٿت پيو ڏي. مٿي ولهن ور، جيڪي ولها مسڪين ماڻهو آهن ته انهن تي هن جي مهرباني ڏيهاڙي ڏاتار ڪري. هي ڏي هر روز، هي سخي انهن جي هر روز سار سنڀال لهي ٿو. ويٺو ڏي ڏاتار، ٻڌيو ماڻڪ موڙهين. ڪم نه ڄاڻي ڪي ٻيو، وڄا جو واپار. لٿو ڏيهه ڏڪار، جنگ ساماڻي جکري. ويٺو ڏي ڏاتار، ٻڌيو ماڻڪ موڙيون. ماڻڪن جون موڙيون ٺاهيو، هڙون ٺاهيو، ويٺو ڏي ڏاتار. هي سخي رڳو ماڻهن کي پيو ڏي اهي. ڳوٿريون آهن اهي ڀريو پيو انهن کي ڏي. ڪم نه ڄاڻي ڪي ٻيو، وڄا جو واپار. هي ٻيو ڪو ڪم ڪونه ٿو هن کي اچي، هي بس اهو ئي وڄا جو واپار، اهو جيڪو سخا جي جيڪا آهي، اها حڪمت جيڪا ته هن اها هٿ ڪئي آهي. لٿو ڏيهه ڏڪار، جنگ ساماڻي جکري. هن جي جکري جي ساماڻي هن جي پيدا ٿيڻ سان ڏيهه منجهان ڏڪار ئي لهي ويو آهي. الا جنگ جيئن، اجهي جني گهاريان. شال م سڪي ويئري، جيئان ئي پئيء پيئن. مرڪڻ اکڙين، جن ڏٺي مون ٿئي. الا جنگ جيئن، الا سائين هي جنگ ڀلي جيئن. اجهي جني گهاريان، انهن جي ئي اجهي ۾، انهن جي ئي پناهه ۾ وڃي زندگي گذارجي. شال م سڪي ويئري، جيئان ئي پئيء پيئن. يعني تشبيهه ٿو ڏئي هڪڙي ويئريء سان. ويئري ڇا آهي جو هڪڙو پاڻيء جو هڪڙو ذخيرو هوندو آهي، جيڪو ٿر ۾ يا جبل ۾ جتي پاڻي ڪونه هوندو آهي ته اتي هڪڙو لڪل هڪڙو هوندو آهي پاڻيء جو هڪڙو هوندو آهي، سورس هوندو آهي. ته چئي ٿو شال م سڪي ويئري، اها هوند سڪي نه، جيئان ئي پئيء پيئن، ته اهي جيڪي مسافر جيڪي آهن اهي ان مان جا پيا پيئن. مرڪڻ اکڙين، جن ڏٺي مون ٿئي. هي اهڙا ماڻهو آهن جن کي ڏسڻ سان اکين ۾ فخر ۽ خوشي ٿي اچيو وڃي. هاڻي ويئري ۽ سخا انهن کي شاهه صاحب ائين گڏي جيڪو آهي سو ٻڌايو آهي. آيون اجهي جنهن جي، تنهن وڏي ڄام ڄمار. ٻاجهه جنهن جيء ٻار، اٺئي پهر اڳون دلان. آيون اجهي جنهن جي، جنهن جي پناهه ۾ آيون، تنهن وڏي ڄام ڄمار. ان کي ڄام کي، ان سردار کي الله سائين وڏي عمر ڏي. ٻاجهه جنهن جي ٻار، جنهن جي مهربانيء سان هي اسان جا ٻار ٻچا اٺئي پهر اڳون دلا، سدائين خوش هلن. پير پرين جي ٺريان، اينجهي لٿي اڃ، منجهه ويئري سڃ، ڪر لڌي رڻ اڪاريين. هي ٿورو ائين ٿو ٻڌائي ته پير پرين جي ٺريا، خوشي ٿي جنھن مھل ٻڌوسون، اينجهي لٿي اڃ، اي محبوب تو اچڻ مھل اڃ جيڪا اها پياس هئي سا لھي وئي، پر جنھن مھل تو ڏي تياري پئي ٿي، جنھن مھل مون تيار اوڏي مھل ئي پير اسان جا ٺري ويا، اسان کي خوشي ٿي ڏاڍي. منجهه ويئري سڃ، ڪر لڌي رڻ اڪاري. ائين اسان مون کي خوشي ٿي آ، ائين اسان سان ٿيو جيئن نه ڪو رڻ اڪارڻ وارو جيڪو هجي، بورائو جيڪو هجي، انهيء ڪا سڃ ۾، رڻ پٽ ميدان ۾ ڪا ويئري هن کي هٿ اچي ويئي هجي پاڻيء جي، ايتري مون کي خوشي ٿي آ. جي تون آسائو آهين، وانء پانڊپ پاس، گهوڙا هير وهٿيا، وٺي آء وٽانس. پريندي پياس، ستي سخاوت جي. جي تون آسائو آهين، جي تون سوالي آهين، وانء پانڊپ پاس، تنهن جکري جي پاسي وڃان. گهوڙا هير وهٿيا، وٺي آء وٽانس. هن وٽان تون گهوڙا جيڪي هن جا پنهنجا هٿ جا هيرايل آهن، اهي وٺي اچ. تون ويندين ته اهي به ڏئي ڇڏيندو. پريندي پياس، پريندي پياس، ستي سخاوت. هي جڏهن ڄائو هو نه ته هن کي ڄمڻ شرط سخاوت جي ڪا ستي مائٽن وڌي هئي. اکين سوئي اورکيو، جو ڪني سوئم ڪرن. ماء منهنجو من، ڄام پسندي پتيو. اکين سوئي اورکيو، اکين اهو جيڪي ڏٺو، سڃاتو، جو ڪني سوئم ڪرن، جيڪو مون پنهنجي ڪنن سان ٻڌو هو، جيڪا تعريف مون ٻڌي، جنهن مهل مون هن کي ڏٺو آهي ته اکين سڃاتو، چي ها برابر اهو ئي ماڻهو آهي. ماء منهنجو من، ڄام پسندي پتيو. اي منهنجي ماء، مون جنهن مهل هن کي ڄام کي ڏٺو، تنهن مهل ئي منهنجي دل جيڪو آهي هن کي قبول ڪيو، اعتبار ڪيو. دڪو دارون هيڪڙو، جي وڪامي پدم. سمون دم قدم ٿو جال پياري جکرو. دڪو دارون هيڪڙو، دارون شراب، جيڪڏهن ان جو دڪو، جي وڪامي پدم، جي هن جي قيمت پدم هجي نه، ته سمون دم قدم ٿو جال پياري جکرو، ته هي جکرو جيڪو آهي سو قدم قدم تي يا هر هر جام پيو ماڻهن کي پياري. ڏمريو ته ڏي، پرچو ته پاٽ ڀري، جنگ جکري کي ٻئي چڱيون چت ۾. ڏمريو ته ڏي، جي ڪاوڙ جو ڪاوڙ پيو آهي اٿس نه ته به ڏي ٿو. پرچو ته پاٽ ڀري، جيڪڏهن راضي هجي ته وري پاٽ ڀريو پيو ڏي، معنيٰ جام پيو مال ڏي. جنگ جکري کي ٻئي چڱيون چت ۾. هن جکري کي ٻنهي پاسن کان، ڪاوڙ ۾ آهي يا راضي آهي، پر اٿس وري به هن کي چڱائي چت ۾. هتي ٿورو قصو ٿا عرض ڪريون. محمد شاهه هڪڙو هوندو هو، رنگيلو ڪري چوندا هئس. پوء راڳ ٻاڳ جو شوقين هوندو هو. پوء چوندا جنهن مهل هو ڪنهن جو راڳ هن کي وڻندو هو ته هن کي پنهنجي ڳچيء مان نو لکو هار لاهي ڏيندو هو. پر جيڪڏهن جتي ڪو ڪاوڙبو هو ته هن جو پاتر جيڪو جتيء جو پاتر هوندو هو، اهو اڇلي هن کي هڻندو هو. اڇلي هڻندو ته انهي ۾ به ڪئين هيرا جواهر پيل هوندا هئا، جيڪڏهن پاتر لڳو ته اهو به سمجهه ته نوازجي ويو. والله اعلم، اهي مڙئي ڪجهه بهتر.